ਜਿਹੜੀ ਸ਼ਰਤਾਂ ਮਰਤਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਨਾ ਜੇਲਮੀ ਵੀ ਸ਼ਰਤਾਂ ਰੱਖੀਆਂ ਗਈਆਂ ਹਨ, ਉਸ ਸ਼ਰਤਾਂ ਦੀ ਜਿਹੜੇ ਸਨਦ ਪੁੱਛੀ ਗਈ ਨਾ ਵੀ ਸਨਦ ਪੇਸ਼ ਕਰ ਤਾਂ ਸੁੰਮੁਮ ਬੁਕਮੁਨ, ਸਨਦ ਹੋਵੇ ਤਾਂ ਪੇਸ਼ ਕਰੇ। ਤੁਸੀਂ ਛੋਟੇ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਵੀ ਨਾ ਪਹੁੰਚੇ ਨਹੀਂ। ਜੇ ਤੁਸੀਂ ਪਹੁੰਚਦੇ ਨਾ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਹੁਣ ਮੈਂ ਲਾਣ ਲੱਗਾ ਜ਼ਰਬ ਥੋੜੀ ਜਿਹੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਲੱਗਣੀ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੜੀ ਤਕਲੀਫ ਹੋਣੀ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸਮਝ ਆਉਂਦੀ ਜਾਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਇਹ ਮੇਰਾ ਉਹਨਾਂ ਅਗਰ ਮੇਰਾ ਕੇਸਟ ਜਾਂ ਇਹ ਤਕਰੀਰ ਸੁਣੀ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੜੀ ਸਮਝ ਆਣੀ ਹੈ। ਓਏ ਲੋਗੋ, ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਤੂੰ ਲੈ ਕੇ, ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਮਝ ਆ ਜਾਏ ਜ਼ਰਾ ਜੀ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾह ਆਖਣਾ। ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਤੂੰ ਲੈ ਕੇ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣ ਤੱਕ ਛੋਟੇ ਬੜੇ ਗੁਨਾਹਾਂ ਤੂੰ ਪਾਕ ਹੋਵਣਾ, ਇਹ ਸਿਫਤ ਇਮਾਮਤ ਦੀ ਨਹੀਂ ਨਬੂਵਤ ਦੀ ਹੈ। ਹੁਣ ਸਮਝ ਕੇ ਆਖੀ ਨੇ ਸੁਭਾਨ ਕਿ ਮੇਰਾ ਜੋਸ਼ ਵੇਖਿਆ ਨੇ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾह ਚੋ। ਇਹ ਸਿਫਤ ਇਮਾਮਤ ਦੀ, ਇਮਾਮ ਮਾਸੂਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇਹ ਸਿਫਤ ਕਿਸ ਦੀ ਹੈ? ਅਗਲੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਉਹ ਥੋੜੀ ਜੀ ਔਖੀ ਵੀ ਹੈ ਤੇ ਸਮਝਣੀ ਵੀ ਥੋੜੀ ਜੀ ਔਖੀ। ਹੁਣ ਮੈਂ ਵੇਖਣਾ ਕਿਤਨੇ ਲੋग ਸਮਝਦੇ ਨੇ। ਅਗਰ ਤੈਨ ਜ਼ਿਦ ਦੇना कि नहीं इमाम मासूम होंगे, ये तेरी जिद है ना इमाम गलती नहीं करते, तेरी अगर जिद है ना भाई इमाम मासूम होंगे, वत बंदे आलवी आख दई तेरे एक इमाम ने नहीं दो इमाम ने मुआविया दे हाथ ते बैयत कर रखी है। वो तो फिर गलती नहीं करते, फिर उन्हें मुआविया दे हाथ ते इसका कोई दुनिया का बंदा इनकार नहीं कर सकता। जी शर्तां मरतां दी गल्लां करदा ना जेलमी भी शर्तां रखियां गई हैं, उस शर्तां दी जिहड़े सनद पूछी गई ना भी सनद पेश कर तो सुम्मुम बुकमुन, सनद होवे तो पेश करे। इन्हें जो बंदा आख दे शर्तां रखियां गई जी, तो मुआविया ने शर्तां की खिलाफ वर्जी की। कै शर्तां रखियां, किहड़ियां शर्तां रखियां गई? फिर कदी ये आखना ये सुलो आई जी, ते नबी पाक हुदैबिया सुलो की आई काफरां नाल। नबी पाक सुलो की आई, काफरां दे हाथ ते बैयत नहीं की। इत्थे हजरत अली दे पुत्र सुलो भी कर रहे हैं ते मुआविया दे हाथ ते इनकार करे कोई बंदा इनकार करे इस हकीकत दा। बस इको जुमला आखना चाहना फिर अगे बढ़ जासा। वो इमाम कितना अजीम होगा जिसके हाथ पे बैयत करने वाला हुसैन होगा जी। वो हसनैन करीमैन दा इमाम है, दोनों भाइयों ने उसके हाथ ते बैयत की है। तो उन्हें सारिया गल्लां तो समझाइया गई भाई मुआविया दे अंदर ए गलती है, ए गलती है, ए गलती है, उसने ए ज़्यादती की, ए ज़्यादती की। ते ये गल अज तक तुहानू कह नहीं समझाई कि मेरे नबी जदा उमरतुल कज़ा करन आए, जेड़े तुहाडे पढ़े लिखे लोग हैं तारीख जानदे ने, ये उमरतुल कज़ा केड़े साल च होया? 7 च। केड़े च? हुदैबिया 6 च, फतह मक्का 8 च। फतह मक्का 8। फतह मक्का तू 1 साल पहले ये जरा दिन ना मुआविया तो फतह मक्का के दिन ईमान लाया था। वाह, मुआविया तो फतह मक्का के दिन ईमान लाया था। ये मैं 7 हिजरी की गल कर रही, फतह मक्का तू 1 साल पहले दी मैं गल कर रहा, और किसी तारीख की किताब के हवाले नाल गल नहीं कर रहा। अहले सुन्नत दी हदीस दी सब तू मोतबर किताब बुखारी। हवाला किस दा? बुखारी दा। हवाला बुखारी दा जिहड़ी मोतबर तरीन किताब है अहले सुन्नत दी हदीस दी। 7 हिजरी च मेरे नबी उमरतुल कज़ा करन आए, बैतुल्ला दा तवाफ कर लिया, सफा मरवा दी साई कर लई, ते जिहड़े 7वें चक्कर ते मरवा ते पहुंचे ना, हुण एक कम रह गया, हिजामत करवानी है, वाल कटवाने, उठा बुखारी,
مروا تے میرے نبی بیٹھے نہیں، حضرت ابو بکر موجود، حضرت عمر موجود، حضرت عثمان موجود، حیدر کرار موجود، طلحہ و زبیر موجود، عبد الرحمن ابن عوف موجود، حضرت بلال موجود، بڑے بڑے پرانے صحابہ مہاجرین وچوں موجود ہو۔ بخاری اٹھا مروا تے بیٹھے ہوئے میرے نبی دے وال کٹن آلے دا نام معاویہ ہے۔ کدی لوگاں نو یہ بھی سنا صرف خامیاں تے لگے ہوئے ہو، چڑن تے لگے ہوئے ہو، میرے نبی دے وال کٹن دا شرف کہنا حاصل ہویا؟ تو بات ایمان کو نہ لے۔ پھر اس وقت فتح مکہ کے دن ایمان لائے تھے، وہ تو فتح مکہ کے دن ایمان لائے تھے۔ فتح مکہ تو 1 سال پہلے میرے نبی دیاں زلفاں تراشیاں، وال محفوظ کر لے۔ چلو واپس آ جاؤ یار، اس پاس تو نہیں لے جاندے۔ کوئی تو سمجھ آ گئی؟ حضرت معاویہ کے بارے تو سمجھ آ گئی؟ گناہ ما تو پاک ہونا اور گناہ ما تو معصوم ہونا، یہ صفت امامت دی نہیں۔ نبی معصوم ہوندا، نبی، اور نبی بھی اس واسطے معصوم ہوندا کہ نبوت دے ملن تو پہلے بھی اس دی تربیت رب دی نگرانی چوندی ہے، اس واسطے معصوم ہے۔ دستے شفقت ہوندا رب دا، اس نو بچا رہا ہوں۔ 7 کمریاں چ بند لے کے کھلوتی حضرت یوسف نو، دروازے بند، تالے بند، چابیاں اس دی جیب وچ، 7 کمریاں دے بند آ کے دی ہے تلک۔ یوسف اتنے ویکھن والی اکھ کوئی نہیں، روکن والا ہاتھ کوئی نہیں، سارے مصر دا حسن میرے پیچھے تے میں تیرے پیچھے، میں تین دعوت گناہ دیندیاں، سارے موانے اٹھ گئے۔ اے علماء نو موانے دی سمجھ آئیے تے تمہیں کک سمجھ نہیں ہے۔ رکاوٹاں موانے، ساریاں رکاوٹاں ہٹ گئیاں۔ الگ کمرہ، اگوں مصر دا حسن، کوشش مرد نہیں کرنی، خود عورت دعوت دے رہی ہے، تے پیغمبر دے اندر 4000 مرداں دے برابر قوت۔ پھر یوسف دا تجرد آدھے نے کنوارے ہون نو، شادی نہیں ہوئی، سارے موانے اٹھ گئے، مواقع موجود ہیں۔ حضرت یوسف آدھے معاذ اللہ، اس نے جلے زبردستی کی تھی کہ دروازے بند ہیں، تالے لگے ہوئے، چابیاں میری جیب وچ ہیں، چابیاں نہ ہوئیں تالے نہیں کھلتے، تالے نہ کھلیں دروازے نہیں کھلتے، دروازے نہ کھلیں بندہ باہر نہیں جا سکتا۔ گھیو سدھی انگلی نال آج نہ نکلیا نا تو من تھوڑی جی انگلی ڈنگی کرنی پونی ہے۔ اس جلے دباؤ پایا نا، اس ویلے حضرت یوسف نے نگاہاں آسمان دی طرف اٹھائیاں، مولا اے دروازے تے تالے تے چابیاں اے تو میرے واسطے زلیخا واسطے ہیں، تیرے واسطے تو نہیں۔ میری نبوت دی سفید چادر نو داغدار کرنا چاہتی ہے۔ اللہ نے فرمایا ہاتھ تے ہاتھ رکھ کے کھلوتے کیوں ہو؟ دروازے دی طرف دوڑو نا، دوڑنا تیرا کام میں تے تالیاں نو توڑ کے رکھ دینا میرا کام ہے۔ تالے ٹردے گئے، دروازے کھلدے گئے، یوسف باہر آ گئے، اگوں زلیخا دا خامند کھلوتا۔ یہ سارا واقعہ قرآن نے بیان کیتا۔ اس واقعے نو جلے قرآن نے بیان کیتا تا قرآن آتا کذالک لنصرف عنہ السوء والفحشاء۔ سبحان اللہ۔ اسا یوسف نو بے حیائی دے کما تو ہٹایا، اسا یوسف نو گناہ تو پھیریا۔ نہیں ہے میں نے علماء بیٹھے میں کو پوچھو کی میں نہ کذالک لنصرف عنہ السوء والفحشاء۔ یوسف اتھائیں کھلوتا رہا، اسا گناہ منو پرا ہٹا دیتا۔ نبی دے نیڑے گناہ کنیا،
ਉਹਦੀ ਤਰਬੀਅਤ ਕੌਣ ਕਰ ਰਿਹਾ?